بطاطس بصوص مرة لذيذ. أول حاجة راح نحط على النار ثوم مهروس مع زيت ونقلبهم إلين ما يشقر شوية، بعدين راح نضيف صلصة الطماطم، حنضيف كمان نص مكعب ماجي وملعقة صغيرة بابريكا وفلفل أسود، نص علبة قشطة كمان راح نضيفها، ونقلبه كله على النار مظبوط إلين ما يتجانس معانا. بعدين راح نضيف ملعقة جبن سايل وراح نقلبه كمان. إذا تجانست المكونات راح نضيف عليها موية مغلية ونقلبها، وبس كذا تكون جاهزة معانا. راح نضيف عليها البطاطس المقلية، واستمتعوا بالطعم اللذيذ وبالعافية عليكم.